اللہ سر ما آ وتی جاگہ وتی جاگہ کنگی لازم عبادت و اہمیت است۔ بالکل، لیکن حقوق العباد صاحب را چونکہ میں میر احمد کاکڑ میں پروڈیوسر ہم جستے ہیں، خاص کر تو ہم وکیلی سینئر، و بلوچستان ء فیمیل وکیلانی ریشو ہم زیادہ بوگا ہیں۔ تو اے چے سرپد بے کہ چے وڑیں کامیابی پہ معاشرہ، پہ جنینانی واسطہ، پرچہ کہ لائر یا وکیل وتی حقاں گیشتر سرپد بی، حق ء جنگا کن۔ تو اگاں فیمیل دیما بیا ہاں، تو ہم دیما سینئر ہیں۔ و اے چچو فائدہ معاشرہ بوت کن یا وتی حقانی زانگ واسطہ خاص کر بلوچستان ء چیزی؟ صرف وکالت حساب تو من نہ گوشین، ہر فیلڈ ہر فیلڈ تو کا، اے فیلڈ تو کا من لازمی کہ نمائندگی کنا۔ نمائندگی ایز اے وکیل کس پہ زالبولن باز ضروری ہے۔ پرچے کہ تہ یک جج جوڑ بئے، دیما پہ معاشرہ زالبول ہمے وڑا آہستہ آہستہ دیما رونت۔ بلے باز جنین وتی جنین کرا گپا جتو کاں، بلے مردین کرا جتو نہ کاں، چونکہ ڈاکٹرن کرا، جنین ڈاکٹر کرا تو فیملی کیسز زیادہ تر، زیادہ فرینکلی اور صحیح طریقے تہ آ فیمیل زیادہ یہ گوشت کنت۔ دیگہ ججز جوڑ بینت، مردین زاگ دیما روگ تہ زالبولان نون ہم یک مجسٹریٹ سلیکٹ بوتا، ہمے وڑ فیملی ججز بینت، ہائی کورٹ تہ انت، ہمے نون چے بوتا سینئر سول ون انت، آ ہم فیملی جج انت۔ تو ہمے وڑ آہستہ آہستہ در سیاست ء تما کائیں، اگاں ما لوٹن کہ مئے تعداد زالبولانی زیادہ بہ بیت تو as a lawyer, as a doctor اے وڑ ما دیما رون تو آہستہ آہستہ ما آ دسکان رون کہ باندا ما انشاءاللہ صدر، گورنر اور یہ پوسٹاں کائیں۔ ہائی کورٹ ء ججز اور یہ جوڑ بوت کن، نون ہم کافی حد تک ما دیما آتگن۔ تو یہ مئے وتی کمزوری منت کہ ما آروسانی پد ء چے پد ء چیان وتم کلن۔ ما گوشین کہ شما انکا کوشش کنیت، انکا جد و جہد پد کہ کایت اے جاگہ تو کم سے کم۔ یک فونے بریں کہ ہمارا فون ہے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ السلام علیکم۔ جی، السلام علیکم، پی ٹی وی وعلیکم السلام۔ منی توار پیدا کے؟ جی، عبدالحمید چہ قطر ء گپا منی لاں وشت کے مراگشا۔ جی، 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 ما تئی توار اش نہ کنگ، بہرحال ما مہماناں، دوئیں معززیں مہماناں وش اتک گوشاں۔ عبدالحمید چہ قطر شما جوڑ وش اتکاں۔ وعلیکم السلام۔ جی۔ او بہرحال ما شمئے توار پیداک نہ ایں۔ تو وتی گپا بجن واجہ۔ ما گوشاں چا اے، یعنی بنی آدم حق شمئے مرچی سرحال ہے نا، بنی آدم حق۔ جی۔ تو ہمشی کہ بچا ما مختصر گوشاں، یعنی اگر یک انسانی دگہ انسانی حقا بجا، ایشی ء جو استے اللہ سبحانہ و تعالی بھی معاف کرتا کا، استغفر اللہ، ما گوشگ نہ لوٹے یا برا، بلے آپ جب تک آ شخص وت معافی نہ کھاں۔ جی۔ یعنی یہ باقاعدہ حساب کتاب بھی نہ، تو کسی حقا بجنے اور خاص کر بچا دو حق تو ضروری، دو حق ملگ لوٹی انسان ء۔ یکی تعلیم، ایجوکیشن باید فری برسی ہر کس ء، ہر انسانی ء۔ اے حکومت ذمہ داری ہے، دیکھیں کسی ذمہ داری نہیں۔ تعلیم، ایجوکیشن اور صحت، ہاں، جو بھی مطلب میڈیکل سروسز، اے باید انسان ء فری برساں۔ نی بس اے دوئیں حق اگر کسی ء برسی، یعنی اے طور ما گوشاں اے بھی کافی ہے۔ جی۔ بلے ہمیشہ کہ انسان کوشش بکا کسی حق ء مجا۔ لاتی گوشی ما 1 روپیہ یا حق جتا یا 2 روپیہ، ہمیں 1 روپیہ وجہ چی نا انسان نعوذ باللہ مزن حساب کتاب بھی بھی۔ تو یعنی مطلب یہ چیزاں مردم آسانی سرا مزوری، آسانی خبر نہ کسی حق تو جنے۔ بہرحال ما زیادہ سیریس نہ لوٹ بباں، تو زانے دا زاہد دشتی صاحب، ما کمو سیریس بہ نہ گڑا پر خراب ترا بہ۔ اللہ شمارا کامیاب بکاں اور کس کسی حقا مجا انشاءاللہ۔ ما مسلمان ہیں، تو دعویٰ ما اسلام کریں نا، تو اسلام میں پہلا ہمیں جو حقوق ہیں، انسان ہے، جو حقوق ہستے، انسانی حقوق۔ مردم اگر ہمیں چو نماز بکاں، ہمیں چو حج بکاں، اگر کسی حق جتا نا، تو ایک مزنی گناہ ہے، مزنی گناہ ہے۔ اللہ کسا ببخشی اور معاف بکاں۔ Thank you. کہ چو در ملکا دور مارا فون کو تو وتی خیال درشان کتاں۔ واجہ انچو کہ حقوق حوالہ بچارے، مات و پت حق ہیں، استاد حق ہیں، معاشرہ حق ہیں، باز ہیں۔ ریاستی حوالہ انسان شہری سٹیزن چے وڑیں حق بوت کناں؟ اگاں ما شما تو واجہ کمو گپ پیچنے ہو۔ اے باز اہمیں چیز ہے واجہ عبدالحمید صاحب، ہمیں نیمگا اشارہ کنگا ہے۔ یعنی یک کہ ہستے قانونانی لیجسلیشن، قانون سازی کہ مارا گوشیں۔ لیجسلیشن کہ ہستے آؤ انجمن و تنظیم و انسانانی یک اجتماع یا پارلیمنٹ آ لیجسلیشن کنا۔ قانون سازی کنا۔ قانون سازی کنا۔ دومی آئی امپلیمنٹیشن ءِ مرحلہ ہے۔ امپلیمنٹیشن کہ ہستے آ ریاست ءِ کار ہے۔ آ نو کسی دستا نہ، یعنی منی و تئی دستا نہ، ما بایدیں قانون ءَ دست مجنے۔ لیکن بایدیں کہ ریاست اے وڑیں بہ بی کہ آ واقعتاً ہما قوانین ءَ را نافذ بکن۔ ورنہ انسان کہ استیں ہر جاگہ تکلیف ءِ تہا باں، ہر جاگہ پریشانی ءِ تہا باں، آئے نا۔ انچو کہ شما انو بچارے، دنیا توکا بازیں جاگہ کہ استیں ہمے کوکار موجود ایں۔ مئے انو اے گوادر توکا بلائیں دھرنا شروع ایں، شما بچارے 26 روچ بوتگ ایں۔ تو ظاہر ہے آ چی ءِ سرا ایں؟ آ ہمے چیز ءِ سرا ایں کہ بھئی اودا مردمان آپ نہ رسگا ایں، اودا تعلیم نہ ایں، اودا خوراک ءِ چیز نیستاں، اودا کہ استیں شما صحت ءِ واسطہ ہچ سہولیات دیگا نہ ایں۔ و گشگا شما گشگا ایں کہ اے انٹرنیشنل سٹی ایں۔ تو اے چون انٹرنیشنل سٹی ایں کہ آئی توکا شہری کہ استیں گوزنگا مرگا آیاں، بے روزگاری آ، ایشانی جنے، ایشانی گونڈو کہ استیں بے تعلیم پشت کپگا ایں۔ یعنی اے نقشہ ایں یک، بطور مثال من شمارا گوادر ءِ تذکرہ کتا کہ مرچا تازہ ایں، مردمانی ذہن توکا ہستا۔ باقی ہندوستان ءَ، سعودی عرب ءَ، دگہ ملکانی توکا، حتیٰ کہ آ کہ ویلفیئر اسٹیٹ آں، اودا ہم مردم برے برے کہ محسوس کنے کہ ادا وائلیشن بوگا ایں، اسٹیٹ ادا شری ءَ کار کنگا نہ ایں، آ پاد کایاں، احتجاج کناں، وتی دھرنا دیاں، وتی پارلیمنٹ ءِ توکا آواز چست کناں۔ امئے خاص طور بلوچستان ءِ تہ من یک چیز وت آبزرو کرتگن کہ امئے مائنڈ کہ است یا تو آپ ءِ کمی انت، گیس نے، بجلی نے، بنیادی چیزاں۔ یہ بنیادی چیز امئے دستیاب نہ بی تو ما ترقی نیمگ چون شت کنیں؟ یہ بیسک ہمارا میں ملی تو ما دگہ چیانی بارے سوچ جنن۔ دومی، بقول ایک وڑ کہ امئے ایجوکیشن کہ است، آ سیلف فائننس بو۔ ایک غریب مردم جوانیں انسٹیٹیوٹ تہ وانت نہ کنت۔ اور دیما کہ است، یعنی انگلش ہم ما انکہ چے کرتن پرسنٹیج انت، تو ایک گورنمنٹ اسکول ہے اور ایک پرائیویٹ اسکول ہے، زاگان تہ باز فرق کیت۔ آوانے اسپیکنگ، آئی کانفیڈنس لیول، آئی ہر چیز زیادہ انت۔ یہ شیک ٹاٹ اسکول ہے، تختی وختی چے وکن، ایشان آوڑ تو چے نہ ملی، نہ پرسنٹیج آوڑ تو، نہ ایجوکیشن سسٹم ہے۔ ہما ہر چیز سیلف فائننس، یونیورسٹی اول میں فری اتت۔ انہیں میں یونیورسٹی تا پر سیمسٹر سسٹم شروع کتا، 60، 70 ہزار۔ مردم غریب ہاں، نیزگار غریب دو سئے زاگ انت، آئی وانینت تو نہ کننت۔ آ مجبوراً میٹرک ءِ پدا وتی زاگا ایک سمپل چے نوکری ووکری تو چے کنت، تو میں چون ترقی بی؟ تو ما گوشین، ہیلتھ ءِ ہمے کنڈیشن انت کہ ہمے سول ءِ تہ شمار ڈاکٹر نہ ملی۔ مچ جوانیں ڈاکٹر وتی پرائیویٹ پریکٹس ءَ شروع کرتا۔ مرکز پرائیویٹ ءَ بردا۔ پرائیویٹ تہ روایا وتی یک الٹراساؤنڈ، وتی کلینک، وتی یہ چیز ہے، وتی میڈیکل سٹور انت۔ آئی تائی من مانی ہما دوائی کہ انت تمام زورن۔ تو بیسک کہ ہمے نہ بی ہما ترقی نیمگا سوچ جتا ہی نہ کنن۔ دو سئے زاگ انت، چار زاگ انت، آ مردم ہمیشی تئی پساو انت کہ ایشانی ایجوکیشن ءَ بکن، ایشانی ہیلتھ ءَ بکن۔ آپ ءِ مسئلہ انت، ٹینکرانی مسئلہ ات، ہائی کورٹ ءَ ہمیشی کیس چلت کہ ٹینکر والا ہڑتال کرتا، وتی آوانی ریٹ انت، یکے 1500 گی، یکے 1000 گی، واسا والا آپان بند کرتا، ٹیوب ویل جتگ انت، یک جگہ بجلی مسئلہ انت۔ تو اما شیے چکر انت، اے چیانا درک بن گورنمنٹ ہمارا شیشی کشی تو اما دیما سوچ جنن۔ تو میں سوچ ہمے چیان تہ پساو انت۔ جی، تو باز جوان۔ بیسک نیڈز کہ است آ موجود بیسک نیڈز ہمے نے۔ ہاں جی، شرفداران، چونکہ بیسک نیڈ المی کہ انسان ءَ چونکہ اللہ تعالی نیمگا چی حقوق یا فرائض داتا یا میا ذمہ داری داتا، مثلاً چو لائقی داتا، تو اے وڑا چکے کہ پیدا بی مات پتے حق باں، چکے سرا باں، و چکے سرا مات پتے حق حقوق باں۔ ہمدا ریاست ملک توکا نشتا، یہ توکا بنیادی آسراتیانی گپ بوگا ایں۔ جان سلامتی بہ بی، آپ بہ بی، اشی ہمراہی ءَ ایجوکیشن، وانگ و زانگ بہ بی، یا زند گوازینگ ءِ ہی دگہ معاملات بہ باں، تو المی ءَ آئی ءِ ذمہ داری استاں کہ بہ باں، برساں۔ نوں یک مردمے چونکہ گپ بوگا ہمے حوالہ، آئی ءِ تنخواہ 30,000 ایں، 40,000 ایں، آ وتی 20,000 میڈیکل ءَ خرچ بکاں، وتی آپ ءَ بہا بزوریں، گیس ءَ مزنیں بلے ءَ بکن، گڑا آ اے دگہ وتی زند ءِ معاملاتاں چے وڑ گیشنتو کن؟ تو اے بابت ءَ المی ءَ باید ایں ملکی حوالہ، سرکاری حوالہ، ریاستی حوالہ کوشش بی۔ ہمے رخ، دو رخ، یکے بلوچی ءَ یک کہاوتے کہ دروگ ءِ بن ٹنگ ایں۔ مطلب یک چیزے تو پیش دارے، دگہ چیزے و گندگ ءَ دگہ چیزے۔ بلے آ مستقل چیز نہ بی۔ مطلب دروگ ءِ بن ٹنگ معنی کہ چیزا تو عارضی طور ءَ چچو وقتا مردماں دھوکہ دی۔ من ترا پنچ روچ ءَ دھوکہ داتو کناں۔ بلے ششمی رندا تو منی اصلیت ءَ معلوم بے۔ تو ای جنرل، ای کنسپٹ ءَ چہ وڑا گیشینے کہ مئے معاشرہ تو ای کنسپٹ زیادہ گندگ بی۔ کہ ما پیش داریں دگہ چیز و مئے عمل دگہ چیزاں۔ جی۔ ظاہر ہے، اے یک عملی بدعنوانی اشرا ما گوشت کنیں، یعنی یک کہ وہ مالی کرپشن ہے، لیکن ایک ہستے اے ہما روحانی و عملی کرپشن ہے کہ بنیادی طور ما کنگا ہیں۔ مہلوک ءَ مسلسل ما رد دیگ ءِ کوشش کنگا ہیں۔ مئے مزنیں اے، یعنی اشی اثر کہ ہستے ہما سیاسی میدان ءِ توکا کہ ما سیاستداناں چاریں، انتخابات ءِ موقع ءِ سرا ایشانی رویہ و ایشانی گپ و ایشانی وعدہ وعید گوں مردماں، آ شما بچارے آ ایشانی عمل ءِ بالکل برخلاف۔ جی۔ وقتے کہ مردمان چہ ووٹ لوٹاں، گڑا آ ٹائم با دروغ و بنداں، مردمانا چو سبزیں باغ و پیش داراں، مردمانا ہنچو کلاگ بنداں، او آیانا گوشاں کہ بزاں ما شمئے زندگانی ءِ توکا اے وڑیں تبدیلی کاریں، اے وڑیں تبدیلی کاریں، لیکن وقتے کہ ایشانا اختیار رسی، اقتدار ءِ توکا کایاں، سجیں چیزانا بے حال کناں۔ تو اے یک اثر کہ ہستیں، اے پدا آہستہ آہستہ مستقل چیزے نہ بی۔ مستقل چیز نہ بی، لیکن اے بد اخلاقی ایشرا یا اے بدعنوانی، ایشی اثر عوام ءِ سرا بوگا۔ لازم بی۔ یعنی لازماً آ گنداں کہ مئے لیڈر اے وڑا کنگا آیاں، تو گڑا دکاندار ہمے وڑا کاں، سنگت کہ ہستیں گوں وتی سنگت ہمے وڑا کاں، ٹیچر ہمے وڑا حاضری نہ داں، ڈاکٹر ہسپتال ءِ توکا نہ نندی، نرس کہ ہستیں وتی موقع ءِ سرا موجود نہ بی۔ سجیں مردم کہ ہستیں منی گپ ءِ مقصد ہمشی کہ اسلام ءِ کہ ہما روح ایں یا اسلام ءِ ہما سچائی کہ سچائی، گوشن نا، آئی سرا عمل بوگا نہیں، اے وڑا تو لازم اے معاملہ۔ ظاہر ہے کہ سچائی ءِ اثر ہے۔ سچائی معنی صرف اے نہیں کہ تو راست گو بہ بے، تو راست عمل بہ بے۔ راست عمل بہ بے۔ عمل ءِ ضرورت است۔ عمل مردم تو عملی طور سچائی ءِ ضرورت ہے نا۔ جی۔ صابر، انچو شمئے کیس آں ہائی کورٹ ءَ کاہاں، مختلف سیشن کورٹ ءِ حوالہ، مجموعی طور ءَ انسانی حقانی حوالہ گپ بو، ساری ما خواتین زالبولانی حوالہ گپ جا۔ دگہ چی تو گشی تو کرے کہ چے وڑیں مسئلہ انسانی حقانی کیس ءِ حوالہ آگا ہیں، دگہ اگر چیزے تو گپے جنی بابت؟ چی حساب ءَ؟ ما شما مجموعی طور ءَ بلوچستان ءِ حوالہ اگاں بچاریں، انسانی لگتمالی، حقانی لگتمالی حوالہ گیشتر چے وڑیں، چے وڑیں مسئلہ یا کیس دیما آگا؟ مسئلہ صرف زالبولان نہ انت، اوور آل اوور آل انسانی حوالہ چی آگا ہیں؟ اگر بقول من نونے گوشتے کہ اما لیڈر چے نا، لیڈر ان چوائس کئے کنت، اما کنن۔ تو اگاں اما سیل کنن کہ لیڈر واقعی اس قابل انت، ایجوکیٹڈ چنکس انت، ایماندار چنکس انت، انچو اچانک تو یکے نہ ات۔ ہمے دیما مالا بی ہمارا گوشی انٹروڈیوس رکن، تائی پد ہما ووٹ دن۔ دوارا ہمے یہ گلہ کنگ کہ ہمے وعدہ و قسمان پورا نہ کن، تو ہمے قصور انت۔ ایز اے ایجوکیٹڈ مردم کہ ہما انچین مردمان سلیکٹ کن کہ پہ ہما فائدہ بی بی۔ ہما تعصب چے وتان کہ بلوچ انت تو صرف بلوچان دن، اوغان انت تو اوغان دن۔ ہما یہ سیل نہ کنن کہ آ مردم چونین مردم ہے، شخصیت چون انت۔ آ پہ ہما کار کنت نہ کنت، آ قربانی دنت یا نہ دنت۔ آ واقعی صرف پہ سیٹ کنت یا پہ انسانیت خاطر کنت۔ تو اے بیس کہ آئی صحیح نہ بی تو حقوق شما اے گلہ کرتے ہی نہ کنن کہ زالبولان حق نے، مردین زاگان نے، ایجوکیشن نے، ہاسپٹلز نے، ڈاکٹرز نے، یک سربراہ کی ویک بو، آئی پد تنجال اس کا نا سسٹم تھی، باز جوان۔ مسئلہ و باز ہم، بلے ما ہمیں مسئلہ نے توکا عوام لس مردم ہم چے وڑیں سر و سوجے کریں کہ مسئلہ ما و حل کت نہ کنیں، ریاستی ذمہ داریاں۔ تو لس مہلوک ءَ شما چے وڑیں میسج یا کلوہ دیے کہ اے حالاتانی توکا چے بکناں؟ جی، شما گپے ڈاکٹر صاحب۔ ما گوشی قطرہ قطرہ سمندر جوڑ بی۔ ہر مردم وتی جگہ اترا چینج کنت۔ ہر چیز، انکا ہمارا اندازہ بی ایجوکیشن نیمگا دیما بیا، ایجوکیشن ہاں۔ دگہ ترا حقوق پتہ لگی کہ زاگان چے حقوق، گوارہ ہے، ماسہ ہے، براسہ ہے، جنین ہے، ہر مردم ءَ معلوم انت۔ ہر کس وتی وتی جاگہ، وتی وتی حقوق ءَ، وتی تہ چینج بیر تو منی خیال باز کم انچو ٹائم بی کہ معاشرہ چینج بی۔ اور دومی یک چیز انت کہ انسانی فطرت انت کہ سختی کم کن لوٹی۔ چاہے آ گورنمنٹ ءِ سختی بی، چاہے ماس پس ءِ سختی بی، براس گوارے بی بی، کم کن سختی لوٹی۔ سختی ءِ ڈیفینیشن چیز جتا انت۔ یعنی تہ انکا گونائی فرینکلی بہ بئے، محبت ءِ اثرات زیادہ انت نسبتاً سختی و جنگ ءِ۔ تو اگہ تہ انکا فرینک بہ بئے، مسئلہ سمجھ بکن، دوارہ آئرا سالو کن تو آئی رزلٹ زیادہ بہتر کیت۔ تو من گوشین ہر مردم وتی جاگہ اترا چینج کنگ ءِ کوشش بکن، یہ معاشرہ منی خیال باز آسان انت چینج بیگ۔ جی مولانا صاحب، ہمیں سوال ہمیش بس گپ تقریباً یک وڑ ہے نا؟ ما وتی یہ حالات توکا چے وڑیں ذمہ واری پورا بکنیں۔ منی خیال ہے کہ انچو کہ گوہارا گپ جا، گپ و ہمیشہ، لیکن آرام تو دیگر اسلوب یا دیگر پیرایا ہمیں وڑا گوشت کنے کہ ہر یک انسان کہ استے آ وتی حد ءَ ریسپانسبل ہے۔ یعنی لہتے انسان کہ استے آ وتی ذات ءِ توکا ریسپانسبل آ، لہتے مردم لوگ ءِ سرا ریسپانسبل آ، لہتے وتی فیکٹری و انجمن و تنظیم ءِ سرا ریسپانسبل آ۔ ہر کس کہ استے اگر وتی ریسپانسبلٹی ءَ حقیقی معنی ءِ توکا ادا بکن، تو آہستہ آہستہ یہ معاشرہ کہ استے وت مہ وتا بہتری ءِ نیمگا رو۔ اور ایشی توکا یک انچیں عادت جوڑ بی مردمانی کہ آ ہر کس